سنگت، ساݙا پئے ڳیا رولا تے اساں سارے موٹر سائیکلاں تے ہݨ ویندے پئے ہیں، جتھاں ساݙا رولا ہے پیا۔ رولا ٻہوں خطرناک ہے پیا، تہاکوں رولا اتھائیں ونڄ کے ݙکھیسوں تھیندا کے ہے۔ ہو سڳدا ہے کجھ وی تھی سڳدا ہے اڄ، بس تساں اے اندازہ لاؤ۔ کیوں میری غمخوارگی کا تجھ کو آیا تھا خیال؟ استاد، ہݨ کیا بݨے یار، اڳلی ڳالھ کر۔ استاد، بندہ اتھاں کھڑا کونی، بس اے لبھدے پئے ہیں، پلازے دے وچ ملدا پیا نا، اوندی خیر کونی۔ بندے کوں ڳول استاد، تیݙے پر ݙیکھ 15 بندے آئے کھڑے نے۔ بس ٹینشن نہیں، بندہ لبھ صحیح ہو۔ صحیح، بندے مارݨ والا چیک کرو، ہک میں آکھیا کش چاہیے ہوا، نال لیڈ چا آئے۔ بھیا، ہتھ لب کر۔ تیݙے یار کوں پچھلے واری آ کے لڑائی تھی ڳئی، اساں آکھیا نال کش چاہیے، او ایئرپورٹ چا آئے۔ میں تو 1000 چاہیے تھا اپݨا۔ اڄ کوں میں آکھیا کش نال چاہیے تو او لیڈ چا آئے۔ چل صاحب۔ اے ماموں۔ جی۔ آپس دی ڳالھ ہے۔ جی۔ اللہ واسطے تو پورے کے چاہ پیوݨا۔ کوئی سین کونی۔ کیسے؟ لڑائی والا کوئی سین کونی۔ یار، اساں پہلے پیار نال سمجھیسوں، اگر پیار نال سمجھ آ ڳئی تے ٹھیک، نہیں تے ولا کوئی چاہ ݙیسوں۔ نہیں، نہیں، چھوڑ دو پہلے۔ ماروں نا؟ معافی دے دے۔ ماموں، اگر بندہ لبھ ڳیا نا، چھڑیندے کونے پئے۔ نہیں، ماموں، لڑائی دا کوئی فائدہ نہیں۔ تے ولا پیار نال سمجھیسوں، جیڑھا آئے ہیں، او ملݨ آئے ہیں، او آ ڳیا، او تے آ ڳیا۔ جو پیار نال سمجھ نہ آئی تے پیار نال، پیار نال سمجھ ویسی۔ اچھا۔ نہ آیا سی تو وت تھوڑا زیادہ کر کے۔ اچھا۔ چلو، سمجھ لڳ ڳئی تے ٹھیک، نہیں تے وت سیال کوں چھوڑ ݙیسوں۔ سیال کوں تے چھوڑ ݙیسوں، اللہ خیر کرے، وت پچھے آپس وچ لڑسن۔ ہاں۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، سرت بے سارے یوٹیوب چینل جگہ دا موڈا۔ جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب۔ رہندے مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ الحمدللہ، اڄ ݙیہاڑ ہے پئی کیشے دی، اڄ ݙیہاڑ ہے پئی ہفتے دی ݙیہاڑ ہے۔ جمعہ؟ ہفتے، ہفتے۔ ہفتے دی ݙیہاڑ ہے پئی تے ارشان ہوناں دا جیڑھا دوست ہے، ودے حذیفہ ہے، سنوکر کھیݙݨ دا بہت زیادہ شوق ہے پیا۔ اللہ پیا کہیں سنوکر کھیݙݨ دا ݙا نہیں تے کہیں دور چ اساں کھیݙدے ہاسے تقریباً سال ݙیڈھ پہلے۔ تے ایں آکھے کہ میݙے نال ونڄ کے نا ہک گیم لاؤ۔ اساں وت آ ڳئے ہیں سنوکر والے پھٹے تے، ونڄ کے گیم شیم کھیݙدے ہیں۔ فی الحال تاں سنوکر والے سارے پھٹے جیڑھے ہن پئے او بک پئن۔ اے جیڑھا ساݙے سامݨے پھٹا ہے پیا، انہاں دی آخری گیم ہے پیا، کھیݙ گھنن ولا ہک ادھی ایندے نال گیم لینے ہیں، ولا نکلدے ہیں، ولا اڳلی صورتحال جیڑھی اس نال ٻاہروں اساں شیئر کریندے رہ ویسوں۔ سمر وی ساݙے نال ہے۔ میکوں ݙا نہیں آندی، میکوں سکھاوݨا ہے سنوکر گیم۔ ایہ نپݨ دی ݙا آندی۔ میں اپݨی سوٹی نپی رہی، ہݨ لوکاں دی سوٹیاں نپے دی۔ میں تاں آہدا نہ سکھ، کیونکہ پیسے تاں بہت زیادہ ضیان ہے پیا۔ سکھݨ تے پیا پتہ لڳدا۔ 20 منٹ دی گیم ہوندی، سمجھ 150 روپیہ ڳیا۔ اور ہک گیم کھیݙݨ نال مزہ نہیں آندا۔ ہاں، کتنے؟ ہک گیم تاں ٻاہرلے بندہ گرم تھیندا ودا ہوندا ہے۔ ترے چار بندہ گیماں کھیݙے تے ترے چار ہار ونڄے تے 500-600 روپے دے تے ڳیا نقصان۔ خیر، تہاکوں اللہ ݙکھیسی جیڑھی گیم کھیݙسی۔ سنگت، ایݙی زیادہ گرمی ہے پئی نا، گرمی دی وجہ توں میرا سر پھٹدا ہے۔ ٹھیک ہے، میں جے توݨی نا انجیکشن نہ لڳواواں نا، لواواں سر دے درد والا، اے توݨی میکوں آرام نہیں آندا۔ ڈاکٹر کول ڳیاں، فل رش۔ ولا ڈاکٹر تاں اپݨے ڄاݨݨ والا ہے پیا۔ تے او میکوں فوراً ٹیکہ لائے، ٹیکہ لوا کے اساں آ ڳئے مرشد کول۔ کھاݨا شاݨا کھانے تے وت وینے اساں شانے کولوں، اوندے کول اڄ لوڈو دا ٹورنامنٹ ہے پیا۔ اتھائیں سارے یار دوست اساں ویندے پئے ہیں، لیکن وقاص لیٹ آسی، کیونکہ ایندے گھر مہمان آئے ٻیٹھن۔ تے ایں آکھیا، یار میں ہلے فری کائناں، تساں ڄلو۔ میں آکھیا، ٹھیک ہے، نخرے کریندا کھڑیں، توں نہ ونڄ، جیلے تیرا دل کرے آ ونڄیں۔ اساں وت ویندے پئے ہیں، اڳلا ماحول تہاکوں اتھائیں ونڄ کے ݙکھیسوں۔ آؤ سنگت، کھاݨا آ ڳیا الحمدللہ۔ کھاݨے چ بریانی ہے تے نال کولڈ ڈرنک ہے۔ مرشد، گرمی ہے؟ گرمی ٻہوں ہے۔ اڄ تاں اوکھا استاد۔ ٻہوں گرمی ہے بھائی۔ دماغ پھٹدے بندے دا۔ ایویں ڳالھ ہے۔ ایویں نہیں؟ بالکل۔ ساݙے روم دے وچ نا کولر والا پکھا لڳا ہوئے، ایچ ڈی چل کریندے، اور رات کوں ساکوں ٹھڈ لڳدی ہے، اساں اتے کمبل یا کھس وغیرہ گھن کے سمدے ہیں، چادر وغیرہ کوئی نہ کوئی۔ لیکن اڄ جیڑھی اوندی ہوا ہے پئی نا، او وی ایویں گرم لڳدی جیویں بندہ بھٹھے تے کوئی کم کریندا کھڑا ہووے۔ اڄ ٻہوں زیادہ گرمی ہے پئی، اللہ خیر کرے۔ اچھا سنگت، شان ملک کول پہنچ ڳئے ہیں۔ او جتھاں سامݨے پلیٹاں لڳے پئن، اتھاں چھوہر سارے ٻیٹھن۔ میں تے حذیفہ آ ڳئے ہیں، ٻئے ہالے سارے پچھے ودن، اساں سپیڈو سپیڈ آئے ہیں۔ کیونکہ انہاں کوں میں آکھیا پٹرول پوا گھناں تے تساں نا اشارے تے آ ونڄو۔ میں اشارہ کراس کر کے ݙوجھے اشارے تے آ ڳیا۔ انہاں توں میں کال کیتی، میں آکھیا اساں حالے اتھاں ہی کھڑے ہیں۔ اتنی دیر اتھاں ویٹ کرݨ کوں چنڳا ہے، میں آکھیا اساں جلدی جلدی پہنچ ونڄوں، ونڄ کے پکھے تے ٻہہ ویسوں۔ تے او حالے پچھوں آندے ودن، او آندن، اللہ جیڑھا شغل میلہ ہوسی تہاݙے نال شیئر کریسوں، تہاکوں ݙکھیسوں وی سہی۔ فی الحال ذیشان آ ونڄے ساکوں اتے گھن کے۔ ہاں بھئی حذیفہ، ریڈی؟ ریڈی۔ اڄ ٹورنامنٹ ہرا ݙیوں نا؟ ہݨ ریڈی ودے ہونے آں، 24 گھنٹے۔ کوئی ݙاوے سہی ساݙے نیڑے۔ ٹھیک ہے۔ ہاں نا۔ چلو، آ ونڄے وت ملدے ہیں اوکوں۔ اے آ ڳئے بھائی جان۔ اوئے فیصل آ؟ ہیں؟ فیصل نہیں آیا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ زبردست۔ فیصل نہیں آیا؟ فیصل بھائی جمعہ پڑھنے گئے۔ او ملک صاحب، ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ٹھیک۔ خیر خیریت ہے؟ زبردست۔ چلو ماشاءاللہ۔ ہیں ثمر؟ فیصل کیوں نہیں آیا؟ کون؟ فیصل۔ فیصل سیال۔ آندے پئے نا، او تے علی آندے۔ او تے؟ علی۔ اچھا، اچھا، میں کیوں نہیں آیا پتہ نہیں۔ میں تو آیا تھا روٹی کھاوݨ۔ ہاں، سیال صاحب، سر، سر، قدماں تے ہتھ۔ ہیں؟ ولاگ دے وچ کون ملے؟ ماموں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحیح ہے؟ بھائی جان، ساری ٹیم تھی ڳئی پوری، ملک رضوان، ملک فیصل، او ساری ٹیم ہی نہیں نا۔ ملک فیصل، علی، مزمل، ثمر، زمان، حذیفہ تے شانہ۔ بھائی جان، کیڑھی ڈیل تھیندی پئی تہاݙی ہݨ تے؟ Be ready. اے تاں ایویں لڳدے جیویں اساں کہیں کوں کٹݨ آئے کھڑے ہوں۔ میں تاں قسمے تیار ہاں، کوئی بھیڑے سہی۔ کیا آکھا وی؟ اچھا، موٹر سائیکل سٹینڈ دے پیسے۔ اولا کملے ہݨ گھنݨ توں بعد ہی چاسیں۔ انہاں کوں میں چا ݙسیساں۔ آ اوئے ماموں۔ سنگت لوڈو لڳی پئی ہے۔ ٹھیک ہے، سارے جیڑھے کینڈیڈیٹس ہن، او پہنچ ڳئے ہن۔ صرف ݙو بندے رہندے پئن۔ تے رضوان آہدے پہلے اساں روٹی کھاسوں تے پچھے اساں گیم کرنی ہے، اس توں پہلے اساں گیم نہیں کرنی۔ ہݨ ݙیکھ اساکوں روٹی کھویندے شانہ یا نہ۔ اچھا بھائی جان، ہک ٹیم ساݙی ہے، میݙی تے ماموں علی دی، ہک ٹیم ہے پئی سیال صاحب تے مزمل صاحب۔ اے گیم کھیݙݨ توں پہلے انہاں آکھے ہے کیڑھا مائی دا لال جیڑھا جاکوں ہرا کے ݙکھاوے۔ ݙوہیں کملے ٻہہ ڳئے۔ کیویں دبا سے ہیں؟ تساں ہݨ نہیں کھیݙ سڳدے، تساں ریزائن ݙے چھوڑ بس۔ اڳلی واری ملے۔ بھائی تیرا بدلہ گھنسوں۔ یار، انہاں دی ہݨ ہک ٹیم کھیݙسی نا۔ ہݨ اساں ولا ٻہوں۔ اس نوں زمان نوں اٹھا نا، ثمر نال ٻاہوے۔ چل ولا اساں ٻہوں نا۔ یار، جیتی ٹیم باسی بھائی۔ اساں تھوڑی سی پئے۔ بچ ڳئے، بچ ڳئے۔ ݙوجھی ٹیم ٻہہ ڳئی ہے رضوان تے نال حذیفہ تے انوں ذیشان دا دوست تے ذیشان دا چھوٹا شاگرد۔ ہݨ انہاں دا مقابلہ لڳا پئے۔ ہݨ انہاں کوں جیڑھا وی جتیسی نا، او ولا میرے نال تے علی نال کھیݙسی، کیونکہ اساں جیتے کھڑے ہیں۔ بھائی جان، رضوان ہوݨی ہار ڳئن، خیر نال نک کپائی ٻیٹھن۔ تے جیڑھے ذیشان دے باس ہوݨی، او جیت ڳئن، ماشاءاللہ۔ اے بندہ، اے انہاں ݙوہاں دی ٹیم ہے، اے جیت ڳئن۔ ایندی تے ایندی ٹیم ہے، اے ہار ڳئن۔ مزے دی ڳالھ، جیڑھے داݨے تے مرضی پئی، او آڑ کھلو۔ ہاں، ہار ڳئے۔ بہت طرح سے۔ تیکوں ڈھیر سرکار ہے پیا۔ میں نہ، میں تاں گوٹیاں پاس کر کر تھک ڳیا متری۔ لوڈو کھیݙ گھدے تقریباً، بس تھوڑے جیہے گیم رہ ڳئے۔ اس توں پہلے انہاں برگر منگا گھدے، کیونکہ سارے جیڑھے یار ہن بنا، اے بکھے ودے ہن۔ سب توں زیادہ سیال صاحب ہن بکھے ودے ہن۔ ثمر کھا، انہاں واسطے پئے جنہاں جنہاں کھاوݨے نو آ کے کھا سڳدن۔ حالے جیڑھے بندے گیم کھیݙدے ٻیٹھے ہن، انہاں کونی کھادے۔ انہاں دی چھت تے جیڑھا سب توں مزے آلی ڳالھ ہے پئی نا، ہوا بڑی کمال دی لڳدی ہے۔ چلدی نہ ہی پئی ہووے نا، وت وی بندہ اتے ٻیٹھا ہووے نا، سکون دے وچ ٻیٹھا رہندا ہے۔ ہک کولر والا پکھا انوں چلدا کھڑے، ہک انوں چلدا کھڑے۔ اے نہ ہی چلدے کھڑے، وت وی مزے آلا موسم ہوندا ہے۔ بھائی جان، اے تاں حالے لوڈو کھیݙدے ٻیٹھے ہن۔ آیا تاں سارا پروگرام تے اے ہے کہ رات انہاں کوں ݙیسوں، لیکن پچھوں رضوان ہوݨ دے نیٹ دی کوئی تار ترٹی ہے تے تلے او جیڑھی باس ہوݨ دی گݙی کھڑی ہوندی ہے، اوندے اتے ڈٹھی ہے تے کافی زیادہ نال نقصان تھی ڳیا۔ جیویں کال تھی ہے، کال آئی تے ایویں کوں ݙسے۔ ہݨ اساں نکلدے پئے ہیں سارے تے اتھاں ونڄ کے ݙیکھدے پئے اتھاں کیا سسٹم ہے پیا، ونڄ کے پہلے او والا مسئلہ حل کرو، او بہت مین مسئلہ ہے پیا۔ تے اے تاں ولا انشاءاللہ وت کہیں ویلے کھیݙ گھنسوں۔ اساں ترائے، میں ترائے گیماں کھیݙین، میرے والی ٹیم۔ اساں ݙو جیتے ہیں تے ہک ہار ڳئے ہیں۔ ہالے فائنل کھیݙݨے، لیکن اساں ہݨ نکلدے پئے ہیں۔ گیم تاں ہالے وی چلدی پئی ہے۔ سارے ٻاہر نکلے کھڑے ہیں بھائی جان۔ اے ݙیکھو اتنے بندے آئے ودے ہیں جیڑھے دوروں دوروں آئے ودے ہیں، اتنے زیادہ موٹر سائیکل ہن پئے۔ ذیشان ساکوں آکھے چاہ پی کے ونڄائے، تے رضوان کوں چاہ دی آفر تھی ونڄے تے پچھے ایندے پچھوں کوئی ٹر ڳیا ہووے نا، پچھوں کوئی ٹر ڳیا ہووے نا، اے چاہ بندہ پی کے ویسی۔ وہ بوتل پی کے میں۔ اڄ تساں دعا کرݨی ہے، جیڑھے اساں مشن تے ویندے پئے نا، او مشن ساݙے کمپلیٹ تھی ونڄے۔ ہک بندے انہاں دے ایریا دے وچ لا ݙتا نیٹ، تے جنہاں دے ایریا ڈیوائیڈ تھئے ہوندے نا، اگر اس ایریا دے وچ کوئی ٻیا بندہ نیٹ لاوے تاں اوندا وت بچ کونی ہوندا رہندا۔ اس ٹائم اساں تقریباً 20 توں 25 بندے ویندے پئے، میرے پچھے ݙیہدے پئے وے، جتنے وی موٹر سائیکل آندے پئے نا، اے سارے آپ ہی ہیں۔ تے او بندہ ساکوں اڄ اتھاں مل ڳیا، اڄ اوندی خیر کائنی وے۔ کیوں میری غمخوارگی کا تجھ کو آیا تھا خیال؟ دشمنی اپنی تھی میری، دوست داری تھا۔ طاہری جگنو ازمائی بیٹھا، دل لا کے امان وڄائی بیٹھا، ݙاڈھی ݙتی ہے۔ جس نے پوچھا ہم سے بچھڑے یار کا، اس کو سین استاد، ہݨ کیا بݨے یار، اڳلی ڳالھ کر۔ استاد، پتہ اتھاں کھڑا کونی ہے، بس اے لبھدے پئے ہیں، کوئی پلازے دے وچ ملدا پیا نا، تاں اوندی خیر کونی۔ بندے کوں ڳول استاد، تیݙے پر ݙیکھ 15 بندے آئے کھڑے نے۔ بس ٹینشن نہیں، بندہ لبھ صحیح ہو۔ صحیح، بندے مارݨ والا چیک کرو، ہک میں آکھیا کش چاہیے ہوا، نال لیڈ چا آئے۔ بھائی، ہتھ لب کر۔ تیݙے یار کوں پچھلے واری آکھیا لڑائی تھی ڳئی، اساں نال کش چاہیے، او ایئرپورٹ چا آئے۔ میں تو اوزار چاہیے تھا اپݨا۔ اڄ کوں میں آکھیا کش نال چاہیے تو لیڈ چا آئے۔ چل صاحب۔ اے ماموں۔ جی۔ آپس دی ڳالھ ہے۔ جی۔ اللہ واسطے تو پورے کے چاہ پیوݨ والا ہے۔ کیندا؟ ایندا۔ آپس دی ڳالھ ہے۔ میڈم، 100، 200 پورا تھی ڳئے۔ 200 پورا تھی ڳئے، ہݨ 100، 100۔ پیسے پورے۔ اے لوڈو تے ایہو انعام تاں نہیں۔ لوڈو ماموں ہک جیتے ہیں، ہاں۔ یار، جے توݨی بندہ لبھدے نا، او توݨی اساں چاہ the order ݙے تے چاہ پی کنوں تھوڑی انرجی آویسی، انرجی آویسی تاں وت فریش تھی ویسوں، فریش تھی ویسوں تاں وت چنڳا کٹ گھنسوں۔ والا کوئی سین کائنی۔ کیسے؟ لڑائی والا کوئی سین کائنی۔ یار، اساں پہلے پیار نال سمجھیسوں، اگر پیار نال سمجھ آ ڳئی تے ٹھیک، نہیں تے ولا کوئی وچار ݙیسوں۔ نہیں، نہیں، چھوڑ، چھوڑ، پہلے۔ ماروں نا۔ معافی دے دے۔ ماموں، اگر بندہ لبھ ڳیا نا، چھڑیندے کونے پئے۔ نہیں، لڑائی دا کوئی فائدہ نہیں۔ تے ولا پیار نال سمجھیسوں، جیڑھا آئے ہیں، او ملݨ آئے ہیں، او آ ڳیا، او تے آ ڳیا۔ تے پیار نال سمجھ نہ آئی تے پیار نال، پیار نال سمجھ ویسی۔ اچھا۔ نہ آیا سی تو وت تھوڑا زیادہ کر کے۔ اچھا۔ چلو، سمجھ لڳ ڳئی تے ٹھیک، نہیں تے وت سیال کوں چھوڑ ݙیسوں۔ سیال کوں تے چھوڑ ݙیسوں، اللہ خیر کرے، آپس وچ لڑسن۔ ہاں۔ او آکھے ایݙا بیمار تھیندا، رشتہ داراں کوں ایمبولینس گفٹ کر ݙتی ہے۔ اے ہݨ جو ڳئی۔ یار، تے کھلے ہے نا۔ نہیں۔ کھلدا تاں کھڑے نا۔ اے وی ٻہوں ہے۔ اے ہݨ تیرے گھر والے ݙیکھ گھنن توں بورڈ پیندا کھڑے وت۔ اگر تیرا پیو ݙیکھے بھی اوندی جوان اولاد ہے۔ ہاں، توں کش لا۔ نہیں، اوندی جوان اولاد ہے، ایجھا کم کریندی ہے، اوندے تے کیا گزرسی؟ اے توں لا کے جیڑھے تے اے میں تے غلط کم کونا کریندا رہندا۔ ہاں، نہیں، توں پکا پینے۔ اے کیش ہے؟ شکر نہیں صرف۔ اے تھوڑی غیرت دی ہے۔ اے تاں اوہا ڳالھ ہے نا کہ دشمن کوں پاݨی پلا کے مریندے نے۔ اے تاں شکر کھوا کے مریسی۔ سنگت، چاہ آ ڳئی ہے۔ اے جتنے بندے رہندے پئے وے، اے سارے چاہ دے اُتے نا بندہ کٹݨ آئے کھڑے۔ انہاں کوں چاہ پلا کے تساں کنے گھدی ونڄو۔ ہک چاہ دا کپ 60 روپے دا تے 60 روپے دے بندے وک ڳئے نا۔ اڳاں انہاں نال جو مرضی تھیوے، ساکوں چاہ پلا۔ کیسے؟ لکھ دی لعنت تیرے منہ تے۔ شرم نہیں آندی؟ اللہ ایݙا سوہݨا میرا منہ بݨائے۔ توں اپݨے حرکتاں ݙٹھیاں نہیں؟ اپݨا منہ ݙٹھی۔ کہ کیمرے کوں چھوڑ ݙے۔ پھیر پر منہ پھیر۔ ہاں، ݙیکھ کیݙا سوہݨا منہ ہے پیا۔ میڈم اسامہ جی۔ میڈم۔ اللہ دا بندہ، ایجھا لقب کہیں کہیں کوں ملدا ہے؟ اے تیکوں ملے، اچھا۔ ساݙا جگر نہیں ہے جے بچاؤ۔ کس دا لقب ہے؟ او یار، ڳالھیں کڈھیندا کھڑے، میں کہ ایݙا سوہݨا منہ اللہ بݨائے تے توں ڳالھیں کڈھدا کھڑے، لعنت ݙیندا کھڑے۔ آکھے اپݨے منہ والے پاسے کیمرہ پھیر، ولاگ سی میڈم اسامہ۔ میں کہ اے لقب بھی اللہ کہیں کہیں کوں ݙیندے۔ اللہ نہیں، ایجھے انسان ݙیندے۔ کم تے نہیں ایجھا لقب جھلݨ۔ اللہ کرے ایجھا لقب او کڈھی ویکھے نہیں۔ کیڑھا لقب؟ میڈم، میڈم اسامہ، اسامہ ملک۔ اللہ ایجھا لقب کہیں کوں ݙیندے۔ او یار، چرسی، پولٹری۔ پایا کھلے ہو۔ ہاں۔ اے ہی میڈم۔ اے اصل میڈم ہے جی۔ اے ہے میڈم جگنی۔ میڈم تلاش۔ بھائی جان، ایکسپیرینس بندہ کھڑے بندے دا۔ اے یار، سانوں ایکسپیرینس ہے۔ اے او میڈم ہے جیڑھی آہدی کوئی 10 روپے وی ݙیندا تاں میں ݙو سٹیپ کر کے گھندی ہاں۔ نہیں، نہیں۔ کڈھ مامو ہے۔ سٹیپ پائے۔ اگر 10 روپے دینے والا کا بھی دل ہوتا ہے، 500 روپے بھی دینے والا کا دل ہوتا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، آپس دی ڳالھ ہے، او 500 دا ناں ہی کانچے، او 10، 50 تے 1000 والا حاضر ہے، 5000 والا حاضر ہے۔ یار، میں تو کوئی نارمل انسان ہاں۔ وہاں کے سیال جائیں گارڈ ہوندے نے، جیڑھے 20 روپے گھن کے سائیڈ تے ہٹ ویندے نے۔ کیوں میری غمخوارگی کا تجھ کو آیا تھا خیال؟ دشمنی اپنی تھی میری۔